اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪراچي گل پلازا سانحي ۾ فوتين جو انگ وڌي 14 ٿي ويو، 33 ڪلاڪن بعد باهه تي ضابطو، سرچ آپريشن دوران وڌيڪ اٺ ڄڻن جا لاش هٿ، ايس ايس پي ڏکڻ چيو آهي ته زخمي ۽ بيهوشي جي حالت ۾ 18 ڄڻن کي اسپتال منتقل ڪيو ويو آهي، 59 لاپتا ماڻهن جي وارثن رابطو ڪيو آهي، 20 جي لوڪيشن گل پلازا جي ملي آهي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته ٽي ماڙ عمارت هئي ۽ ان ۾ 1000 کان وڌيڪ دڪان هئا، دڪانن ۾ اهڙو قسم جو سامان پيل هو جو باهه تيزي سان پکيڙجي وئي، باهه ڪيئن لڳي اهو چوڻ وقت کان اڳ هوندو، شروعاتي ڄاڻ مطابق باهه شارٽ سرڪٽ سبب لڳي آهي، واپارين جو جيڪو نقصان ٿيو آهي ان جو ازالو ڪنداسين. وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه گل پلازا پهچي امدادي ڪارروائين جو جائزو ورتو. ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته امدادي ڪاررواين جو سلسلو جاري آهي، باهه لڳڻ سبب ڇهه ڄڻا فوت ٿيا، 58 ماڻهو لاپتا آهن، 20 زخمي اسپتال پهتا جن کي طبي امداد ڏيڻ بعد فارغ ڪيو ويو، فوتين جي وارثن سان ڏک ۾ برابر جا شريڪ آهيون، متاثرن کي رليف فراهم ڪيو ويندو. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ پاران گل پلازا ۾ باهه لڳڻ واري واقعي ۾ انساني جانيون ضايع ٿيڻ تي ڏک جو اظهار. شرجيل انعام ميمڻ چيو آهي ته هي انتهائي المناڪ سانحو آهي جنهن ۾ قيمتي ثاني انساني جانيون ضايع ٿيون آهن، حڪومت متاثر خاندانن جي ڏک ۾ برابر جي شريڪ آهي. پنهنجي بيان ۾ سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته واقعي جي مڪمل جاچ جاري آهي ته جيئن معلوم ٿي سگهي ته باهه ڪيئن لڳي ۽ ان جا سبب ڇا هئا، واقعي بابت هڪ فيڪٽ فائنڊنگ رپورٽ پڻ تيار ڪئي ويندي جنهن جي بنياد تي ايندڙ قدم طئي ڪيا ويندا.